الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، تساں تکنے پے او پروگرام پبلک آئی تے میں تساں نا میزبان عاصم ریاض۔ ناظرین، اج میں موجود ہاں راولپنڈی ایرڈ یونیورسٹی نے اندر، اور اتھے میں اج جیڑا ہے نا کچھ سٹوڈنٹ نال گل کرن آیا۔ اسپیشلی ناظرین، تساں اکثر اساں نا پروگرام تکنے ہو جس وچ اساں ملکی حالات اپر اور عوامی مسائل اپر گل کرنے آں، لیکن اج اساں نے اس پروگرام نا جیڑا ٹاپک آ، او تھوڑا جا ڈفرنٹ، تھوڑا جا ہور ہوسی، کیونکہ اساں اکثر جیڑا ہے نا تساں نی گل کرانے آں عام شہریاں نال جا کے، مارکیٹاں نے اندر، تاجراں نے نال تساں نی گل کرانے آں، دیہاڑی دار طبقے نال تساں نی ملاقات کرانے آں، مزدور طبقے نال تساں نی، لیکن اج اساں تساں نی ملاقات کراساں سٹوڈنٹس نال، کیونکہ یوتھ جیڑی ہے او اس قوم نا مستقبل ہے، اور پاکستان جیڑا ہے او یوتھ اپر جیڑا ہے بہت زیادہ انحصار کرنا، کیونکہ دنیا چ اگر سب تو زیادہ تکیا جلے تاں پاکستان نے اندر یوتھ جیڑی ہے، نوجوان نسل جیڑی ہے او موجود ہے۔ اور اج اساں موجود ہاں راولپنڈی ایرڈ یونیورسٹی، جیڑی راولپنڈی نی سب تو وڈی یونیورسٹی ہے، اتھے اساں موجود ہاں۔ اتھے اساں تساں نی ملاقات کراساں کچھ سٹوڈنٹ نال، لیکن اساں نا اج نا سوال کیا ہوسی، اے بڑی عام گل ای۔ تے ناظرین، اج نا اساں نا جیڑا سوال ہوسی، اساں جیڑا سٹوڈنٹ نال سوال کرساں، او اے ہوسی کہ کیا اساں اپنی مادری زبان کی کتنا زیادہ پروموٹ کرنے آں؟ کیوں اساں لوگ جیڑا ہے او گورے پچھے نسنے آں، انگلش کی پروموٹ کرنے نظر اچھنے آں، دیگر زباناں کی پروموٹ، لیکن کیا اساں اپنی مادری زبان کی بھلنے جلنے آں؟ جیڑا اساں نا کلچر ہے، اساں نی ثقافت ہے۔ اور ناظرین، اے تمام تر چیزاں اج نے اساں پروگرام پبلک آئی چ لوگاں نال ڈسکس کرساں، انہاں کولوں جانساں کہ لوگ اپنی مادری زبان کی کتنا زیادہ پریفر کرنے، کتنا زیادہ اس اپر عبور رکھنے۔ اے تمام تر چیزاں اساں پروگرام وچ ہمیشہ نی طرح می تساں نا ساتھ چاہینا ہوسی، ماڑے نال رہے۔ تے اے آپریشن تھیٹر نی وردی لائی ہے نا۔ اکثر بندہ ہسپتالاں جلنا نا، تے آپریشن تھیٹر نے جیڑے بندے ہونے نا، ڈاکٹر، ناراض تے نہیں ہوئے؟ نہیں، نہیں، بالکل نہیں جی۔ اچھا، اے دسو تساں نا کیڑے علاقے نال تعلق ہے؟ ٹوبہ ٹیک سنگھ سے۔ ماشاءاللہ، تساں پنجابی؟ جی، جی، الحمدللہ۔ اچھا، اے دسو کہ اساں مطلب کدھرے وی جانے آں، کسے وی محفل وچ جانے آں، اساں کیوں اپنی مادری زبان بھلنے آں اور اساں اوور ایفیشنٹ ہونے آستے اساں انگریزی یوز کرنے آں، انگلش اساں بولی کے بڑا فخر محسوس کرنے آں۔ اردو چلو اساں نی قومی زبان ہے، بولنی چاہیے، لیکن اساں کدوں تک گورے کی فالو کرساں؟ نہیں، نہیں، آپ کی بات ٹھیک ہے، لیکن دیکھیں نا کہ نہیں، پنجابی چ گل کرسو، اس طرح نہیں۔ دیکھو جی، تہاڈی گل بالکل ٹھیک ٹھاک ہے، تسی صحیح کہہ رہے نے، لیکن گل ایویں ہے کہ جدوں تسی آندے نے کہ اتھے اک ماحول اداں دا دیکھدے ہو کہ بالکل انوائرمنٹ بنیا ہویا، عوام انگلش بول رہی ہے، تے اک تسی اس چیز نوں لیندے وی تھوڑا اس سٹینڈرڈ تے ہو کہ اچھا، اے انفیریئرٹی کمپلیکس توں بچن لئی نا، فیر لوگ کی کہندے جی، اچھا، میں پنجابی ہاں، مینوں تے لوگ پینڈو کہن گے جے میں انہاں سارے سامنے پنجابی بولاں گا۔ حالانکہ اداں نہیں ہوندا۔ لوگ جیہڑے نے پنجابی بول کے وی، سارا کچھ کر کے وی جو ہے نا، او تسی ترقی کر سکدے ہو۔ اپنے، مطلب، اپنی جیہڑی اقدار ہے، جتھوں تسی آئے ہو، انہوں نال لے کے چل کے وی تسی کامیاب ہو سکدے ہو۔ لیکن فیر وی کچھ رولز ہوندے نے، ریگولیشنز ہوندے نے، کیونکہ تسی کہو کہ کمیونیکیشن، موڈ آف کمیونیکیشن ساڈا ایہہ ہو کہ اسی اردو بولنی ہے یا اسی انگلش بولنی ہے، اسی لوگاں نال کمیونیکیٹ جیہڑا او اس طریقے نال کرنا، کیونکہ آفیشل لینگویج ہی اپنی انگلش ہے، تے دوسرے نمبر تے قومی زبان وی اردو ہے، تے فیر او ساری، جدوں بندہ کتے اک ایسی کمیونٹی چ آندا جتھے سارے لوگ ہوندے نے، تے فیر او چیز نوں تھوڑا مینج کرنا پیندا، فیر آپاں نوں اردو نوں لے کے کنٹینیو کرنا چاہیدا۔ اے اساں کی کوشش تے کرنی چاہیے کہ اساں کدھرے وی جائیے تے اساں اپنی زبان کی جیہڑا نا او گل کریے اپنی زبان وچ، کیونکہ کسے وی محفل وچ تساں جانے اتھے ہر رنگ نسل نے بندے ہونے، ہر قسم نا اتھے اردو بولنے لے، انگلش بولنے لے، دیگر پنجابی، پٹھواری، پشتو، مطلب سندھی، ساری لینگویجاں جیہڑیاں او پاکستان وچ پائیاں جانیاں، لیکن اساں کوشش ہی نہ کرنے، اس نی وجہ کیا ہے؟ اس دی وجہ ایہہ ہے کہ آپاں جیہڑا نا سوڈو ماڈرنائزیشن آلی سائیڈ نوں جیہڑے نا او چل گئے آں، نہ آپاں اپنے آلی چیز نوں کنٹینیو کر رہے آں، نہ آپاں اگلے نوں پورا لے سکدے آں۔ ہن انگلش وچ تسی تے ویکھو کہ 10 بندے انگلش گل کرن دی کوشش کرن گے، لیکن نہیں ہے کہ سارے میرے ورگے ہون گے بیچارے۔ تے پنجابی تسی گل کرو یا تسی انہاں دی نیٹو لینگویج گل کرو گے تے او کھل کے گل کرن گے، سارے کچھ کرن گے۔ اوہدی وجہ ایہہ کہ آپاں دیکھو دیکھی جیہڑا نا اپنی چیزاں نوں بھلدے جا رہے آں، آپاں جیہڑا بیک گراؤنڈ، آپاں جتھوں آئے آں، اس چیز نوں بھل جا رہے آں۔ میں ایہہ کہنا کہ مطلب اس چیزاں نوں بھلنا نہیں چاہیدا، اس چیز نوں نال لے کے چلنا چاہیدا۔ ٹھیک ہے، تسی کامیاب وی ہو رہے ہو، سارا کچھ ہو رہا، تہانوں مطلب چیزاں ضروری نے، لیکن جتھوں بندہ آیا اس چیز نوں بالکل نال کیری کرنا چاہیدا، تسی فخر نال کیری کرنا چاہیدا، کیونکہ گاؤں دے جیہڑے لوگ نے اگر او اپنی اقدار بھلن لگ جان فیر باقیاں دا تے کئی گل۔ بالکل جی، فخر نال اپنی زبان کی، اپنی مادری زبان کی کیری کرنا چاہیے۔ اچھا، میں تساں نال اک جنرل نالج دا سوال کراں، اگر تساں اجازت دیو، ناراض نہ ہو۔ جی، جی، ضرور۔ یہ دسو کہ پاکستان نے ریلوے اسٹیشن کتنے ہیں؟ نہیں آئیڈیا مجھے۔ کیوں؟ جنرل نالج نہیں اچھا بہت۔ اچھا، کیوں اچھا نہیں؟ کیا وجہ؟ اساں مطلب کتاباں پر فوکس کیوں نہ کرنے زیادہ؟ اب ساڈی فیلڈ ہی کچھ ادھر دی ہے کہ اس توں علاوہ کوئی ٹائم جیہڑا ہے او فیر کم ہی ملدا ہے ادھر ادھر جیہڑا۔ اچھا۔ جی۔ چلو، ایک اور بھائی میرے نال موجود ہے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ نام بھائی؟ محمد فیضان۔ فیضان بھائی، صحت طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ پڑھائی شڑھائی اچھی جا رہی؟ الحمدللہ۔ یہ دسو کہ کتنے اسٹیشن ہے، ریلوے اسٹیشن پاکستان وچ کتنے؟ نہیں پتا۔ کیوں نہیں پتا؟ ٹرین نال سفر کیتا ہے کدے؟ ہاں، ٹرین نال ہی کردے آں۔ مطلب ٹرین دی ٹکٹ وی سستی ہے تھوڑی۔ سستی ہے تے موجودہ دور ہی تے ویسے ہی۔ موجودہ دور چ، لیکن میرا علاقہ لاہور ہے تے ادھر تک ماشاءاللہ۔ ناظرین، ویسے ہی او کیا آخنے کہ جس لاہور نہیں تکیا او جمیا ہی نہیں۔ ہیں؟ جمیا ہی نہیں۔ بڑی اچھی گل ہے جی، زندہ دلانِ لاہور نال میرے بھرا نال تعلق آ، اور اے اتھے ایرڈ یونیورسٹی سٹوڈنٹ ہے۔ ایک کہاوت، او کیا آخنے، پہیلی، اگر تساں کولوں پچھاں تاں تساں مینوں اس نا جواب دینا پسند کرسو؟ جی، جی، ضرور۔ تساں دسو، میں ایک محاورہ بولساں، تساں دسنا او کے چیز ہے۔ اچھا جی، او محاورہ اس طرح ناظرین کہ بنی آں کمہاراں نے، جا بڑی سرداراں نے، ایسا ڈاڈھا قہر نہیں تکیا، پانی بن انگاراں نے۔ یہ کیا چیز ہے؟ مٹی دا کوئی برتن ہی لگ رہیا۔ یہ تو تساں دسنا نا چیز کیا ہے۔ تساں پنجاب نال اس نا بڑا گہرا کنسپٹ ہے، ٹھیک ہے، یہ پنجاب نال بڑی گہری، اس نا بڑا گہرا تعلق ہے۔ پنجاب وچ ہر دوسرے تیسرے گھر نے اندر یہ چیز جڑا ہے نا موجود ہے۔ اگر تساں کی اس نا جواب نہ آیا تو میں سمجھنا میرے پر سوالیہ نشان ہے بہت بڑا۔ دوبارہ ذرا سوال کرو۔ اے جی، سوال یہ ہے کہ بنی آں کمہاراں نے، جا بڑی سرداراں نے، ایسا ڈاڈھا قہر نہیں تکیا، پانی ہیٹھ انگاراں نے۔ نہیں پتہ۔ میں ناظرین انہاں کی تھوڑا جہا ہنٹس چاہی دینا ہے۔ تکو جی پانی تھلے، تساں دسو جی، آؤ۔ ایک بھائی میرے نال موجود ہے، انہاں بڑے جوشیلے انداز نال آکھیا، میں بتا دوں۔ پانی کا گھڑا۔ یہ تساں کی 10 وچوں 0 نمبر لبنے اس جواب نے۔ پانی کا گھڑا ہو سکتا۔ سر، پانی نا گھڑا نے، پانی نا گھڑے نے اندر پانی ہے، تے انگار کدھر گئے؟ انگار مطلب کہاوت ہی نہیں سنی۔ دھوپ پڑتی ہے تو بس پانی پھر گرم ہو جانا۔ ٹھنڈا ہو جائے، گھڑے میں پانی ٹھنڈا رہتا ہے۔ سر، کوئی سینس سمجھ نہیں آئی سر۔ دیکھو نا، اب گرمی پڑ رہی ہے، گھڑے میں پانی ڈال کر۔ سارا علاقہ کیڑا؟ منڈی بہاؤالدین۔ منڈی بہاؤالدین۔ پنجابی چ گل کرو، شرمانے ہو؟ پنجابی بولنے ہیں بھائی۔ ہاں، پنجابی بولو۔ یہ دسو کہ کیا وجہ ہے؟ تساں جواب تے 0۔ اچھا، ٹھیک جی۔ نہیں، میں مطلب جتنی گرم جوشی نال، ناظرین، جتنی گرم جوشی نال انہاں جواب دتا سا نا، انہاں آکھیا میں دسنا ہے، میں پریشان ہوئی گیا، میں کہیا یہ واقعی جواب دیسن، لیکن نہیں۔ چلو، اوپینین تو اچھا تھا نا، اوپینین تو دینا چاہیے تھا۔ یہ تساں کہہ رہے ہو، میں تو اس گل تے ایگری نہ۔ چلو، ہور کوئی پوچھ لو پھر۔ تساں میں ایگری کرو نا۔ نہیں تو میں جڑی سمجھ کو، اچھا، دسو کہ انہیں بنایا گھڑا۔ ہر گھڑا بنایا نا، تساں میری کہاوت نہیں سنی۔ اچھا۔ کہاوت یہ ہے کہ، کہاوت دوبارہ میں سنائی سٹاں تساں کی کہ بنی آں کمہاراں نے، جا بڑی سرداراں نے، ایسا ڈاڈھا قہر نہیں تکیا، پانی بن انگاراں نے۔ جواب دیو۔ میرے حساب نال گھڑا، لیکن میں سمجھ نہیں آئی۔ تساں جانا نہیں، اچھا۔ تساں کی میں اینڈ جس نا جواب دساں۔ میرے نال ایک خاتون موجود ہے، خاتون معذرت، لڑکی موجود ہے، سٹوڈنٹ موجود ہے، انہاں نال گل کرساں، کدھرے ماڑی بھین برا نہ منائی جلے کہ مکی خاتون آکھی سٹیا، میں معذرت خواہ ہاں اپنے الفاظ پر۔ تے اے دسو کہ کیڑے علاقہ تساں نا؟ جی، میں ہری پور ہزارہ تو بلانگ کرنی۔ تساں ہزارہ تو بلانگ کرنے ہو، تساں تے ماشاءاللہ اپنی زبان بولنے ہوسو پھر۔ ہاں جی، بالکل بولنے ہاں۔ اچھا، یہ دسو کہ اساں نا اے کیوں اے المیہ بن چکیا کہ اساں کدھرے بھی جانے ہاں تے اساں اپنی مادری زبان کی جڑا نا اون نہ کرنے، اساں گل نہ کرنا چاہنے ہاں، ایسی کیا وجوہات یا اساں کیوں کسے بھی محفل وچ جدوں جانے ہاں تے اس چیز کی کیری نہ کرنا چاہنے، اساں کی شرم اچھنی، ایسی کیا وجہ ہے؟ اصل وچ اگر دیکھو نا، سارا ہر بندہ یہی کہنا ہے کہ پچھے جو سسٹم چلیا آ رہا ہے، اس نے مطابق اساں اپنی زبان نہ اڈاپٹ کر سکے ہاں۔ اور دوسرا ہے کہ مطلب ہر چیز اگر سسٹم پر ہی اگر اساں تھوپنا شروع کر دینی ہے تو پھر آنے والی نسل بھی کدے بھی زبان اپنی اڈاپٹ نہیں کر پا سکنی۔ لیکن اس ٹائم وقت نی جڑی ضرورت ہے وہ ہے کہ والدین اور ایسا انوائرمنٹ ملنا چاہیے بچیاں جس وچ وہ اپنی زبان بول کے فخر محسوس کرن، نہ کہ ایک کمپلیکس نا شکار ہون۔ اور اکثر اگر دیکھو، ایک انگلش، اردو، یہ ساریاں زباناں انہیں اتنا اہم سمجھا جلنا ہے کہ اگر یونیورسٹی یا کسے بھی جگہ پر تساں انگلش بولنے ہو تو تساں نی ایک عجیب، مطلب سارے بڑی واہ واہ ہونی ہے، لیکن اوہی بندہ اگر اپنی زبان بول رہا ہونا ہے تو اس نی کوئی ویلیو نہیں ہونی۔ میسج کیا تساں دینا چاہسو یوتھ کی، سٹوڈنٹس کی، کیونکہ تساں یونیورسٹی نے اندر موجود ہو، ظاہری گل تساں نال لڑکیاں بھی اٹھنے بہنیاں، اتھا لڑکے بھی اٹھنے بہنے، ایسے سٹوڈنٹس کی تساں کیا میسج دیسو کہ وہ اپنی زبان کی جڑا وہ پروموٹ کرن، اپنے کلچر کی پروموٹ کرن، نہ کہ دوسریاں زباناں پچھے اساں نسیے اور اساں گورے کی فالو کریے، بلکہ اساں کی اپنی زبان پر فخر ہونا چاہیے اور اساں اپنی زبان کی جڑا نا اون کریے، اس پر جائیے۔ دیکھو، ایک گل ہے کہ ایک نیشنل زبان ہے نا، کہ تساں جس ادارے چ ہو یا جس جگہ اپر ہو، اتھے نے ایک قانون یا اصول نے مطابق ہے کہ تساں اے زبان بولنی ہے، تو اتھے بہتر ہے کہ تساں اوہی زبان بولو۔ لیکن اس نا مطلب ہرگز اے نہیں ہونا چاہیے کہ تساں اپنی زبان اس پس پشت رکھو اور کسے ہور نی جڑا ہے اندھی تقلید، جس طرح کہہ سکنے ہیں، اندھی تقلید شروع کر دیو۔ جی، بڑی اچھی گل ماڑی اس بھینو کیتی ہے جی، بالکل اندھی تقلید اساں کی نہیں کرنی چاہیے۔ بھائی ماڑے نال موجود ہے لال شرٹ پائی، اتھے بہو، بہو، بہہ کے گل کرساں، بہہ کے گل کرساں، جانا نہیں، ٹوپی لاؤ، ٹوپی لاؤ، ٹوپی لاؤ۔ اے اپنی طرفوں دل جلے بڑے ہیں۔ اچھا، اے دسو، کیڑے علاقے نال تعلق ہے؟ میں پنڈی نال ہی۔ پنڈی، بڑا شرمائی گیا، میں پنڈی نال۔ مطلب، ٹھاٹھ نال پنڈی والاں آلی گل آکھو نا۔ آ، پنڈی والا ہی ہاں۔ اے نہ، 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 نہ۔ پنڈی والا ہی ہاں کیا مطلب؟ آکھو جی، میں پنڈی والا ہاں۔ میں پنڈی والا ہاں۔ میں پٹواری ہاں۔ میں پٹواری ہاں۔ اچھا، یہ دسو کہ کیا وجہ ہے کہ اساں اپنی زبان کی کیوں نہ پروموٹ کرنے؟ اساں مطلب کسے بھی محفل وچ جانے ہاں، کسے بھی جگہ جانے ہاں، تے اساں شرمانے رہنے ہاں، اپنی مادری زبان بولنے ہاں۔ اس نی کیا وجہ ہے بیسک؟ ہاں، ڈرنے آں اساں، جیڑی سچی گل ہے کہ سچی بات جیڑی نا، پنجابی بولنے آلا کی اساں سمجھنے آں پینڈو ہے۔ تے میں تکنا جیڑا پٹھان ہونے نا، اے ساڑے بھائی بیٹھے پٹھان، جتھے کوئی پٹھان نظر آسی، او پشتو ہی بولسن۔ اے نہیں کہ دو پٹھان کھڑے تے اردو بول رہے۔ تے جیڑے دو پنجابی کہیں بیٹھیں گے، او اردو بولیں گے۔ کیوں؟ او بس بے وفا ہیں پنجابی، کہہ سکدے ہیں کہ پنجابی۔ بڑا الزام لانے پے ہو۔ کہندے نے، پنجابی اپنی زبان نال بے وفا ہے نا۔ اچھا، اے مطلب کہاوت مشہور ہی؟ ہاں، ساڈے پوٹھوار چ، کوٹے چ۔ ساڈے کوٹے چ کہنے نا۔ تسی چا آخنے؟ کوٹے۔ اچھا، کوٹا۔ ہاں۔ کوئٹہ نہ آخو نا، میں کوٹا۔ تساں ہی ماڑے آری پوٹھواری ترٹی بھجی بولنے ہو۔ ہاں۔ اچھا، دسو، میں ایک محاورہ پچھیا سا کہ اتھا ایک بھائی کولوں کہ او اس نا جواب دیسو تساں مکی۔ تساں اے دسو کہ پاکستان نے ریلوے اسٹیشن کتنے ہیں؟ چھوڑو۔ کوئی نہیں۔ کدے ریل نال سفر کیتا ہے؟ ہاں۔ کیسا سفر آ؟ زبردست، مزیدار۔ مزیدار کیا، مسالے تیز پے ہونے اس وچ؟ او آرام دہ ہونا۔ اچھا، آرام دہ ہونا۔ تے مزیدار تساں آکھیا تے میں تاں پچھیا۔ مزہ آنا نا سفر کرنے چ۔ سفر کرنے مزہ۔ آرام سے، اچھا۔ مزے سے۔ سفر آ۔ ہاں۔ تساں کی یہی نہیں پتا کتھے تک سفر کیتا ٹرین نال؟ میں پنڈی تو لاہور، لاہور پنڈی تو لاہور تساں کیتا۔ تے پاکستان وچ تساں کی نہیں پتا کتنے ریلوے اسٹیشن ہیں؟ نہ۔ تساں کی کیا پتا ہے، اے دسو؟ گانا اچھنا ہے؟ نہ، شاعری۔ کیڑی شاعری؟ میں خود کیتی۔ ادبی شاعری کرنے ہو یا عاشق مزاجی والی؟ تھوڑی بہت عاشق مزاجی۔ ناظرین، اے ماڑا بھرا ہے، تے اس کولوں اساں شعر سننے آں۔ سناؤ کوئی چنگا جیا شعر۔ ماڑی طبیعت نے مطابق، ماڑی طبیعت نے مطابق۔ تہاڑی طبیعت نے مطابق، اے ماڑی طبیعت نے مطابق ہے۔ اچھا، چلو، اپنی چلو جی۔ شعر ہے کہ جی، نہ کوئی حجاب نہ نقاب کچھ چھپا پاتے ہیں، نہ کوئی حجاب نہ نقاب کچھ چھپا پاتے ہیں، وہ پردہ پوش بھی اپنا حسن دکھا جاتے ہیں۔ اور او پردہ پوش بھی، یعنی کہ میں تساں کی پوٹھواری، او پردہ پوش بھی اپنا حسن دسی جلنے۔ واہ، واہ، واہ۔ اگے۔ تے چاہت سے بلانا ایک بڑی شرط ہے، چاہت سے بلانا ایک بڑی شرط ہے، آنے والے تو ہر صورت میں آ جاتے ہیں۔ واہ، واہ، واہ۔ ناظرین، اچھنے آلے بالکل اچھنے نے۔ اس آکھیا، آنے والوں کو ویلکم، تے جلنے آلیاں کی اللہ حافظ۔ بڑا اچھا لگا جی انہاں نال گل کر کے۔ ناظرین، پروگرام وچ کنساں ایک نکی جی بریک، ماڑے نال رہیا ہے۔ ناظرین، میں اتھا دو کڑیاں بڑی مشکل روکیاں، اور کڑیاں بہت گھٹ گل کرنیاں، تساں کی پتہ ہے۔ اے میری بھین میرے نال کھلتی ہے، اس نال گل کرنے آں، اس کولوں پچھنے آں کہ اساں لوگ جڑا ہے او پوٹھواری زبان یا اپنی مادری زبان کی اساں کیوں جڑا ہے او پروموٹ نہ کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ ربیعہ۔ ربیعہ، اے دسو کہ کیڑے علاقے نال تعلق ہے؟ پنجاب سے ہی ہوں، پوٹھواری۔ نہیں، پوٹھواری چ ماڑے نال پھر گل کرو نا۔ اگر تساں پوٹھواری ہو تو پھر تساں شرمانے کیوں ہو پھر پوٹھواری بولنے؟ اور سوال ہی اساں نا اے ہے کہ کیوں اساں اپنی مادری زبان تو دور نسنے آں اور دیگر زباناں کی اساں جڑا ہے او پروموٹ کرنے آں۔ انگلش اساں بڑے فخر نال بولنے آں اور بڑا فخر محسوس کرنے آں، لیکن جبکہ اساں نی قومی زبان اردو ہی اور اساں نی مادری زبان پنجابی چ، اور پنجابی چ پوٹھواری دیگر زباناں اچھنیاں، کیوں اساں انہاں کی پروموٹ نہ کرنے؟ کیا وجہ ہے؟ اچھا، مادری میں بتانا ہے؟ اپنی زبان ہی دسنا سو، جیسے میں بولنا۔ اچھا، ہوتا یہ، ہونا ہے۔ دراصل بول بول کے ایسے تو نہیں، گھر وچ ویسے تساں اردو بولنے ہو یا؟ نہیں، نہیں، پوٹھواری۔ پھر تو تساں کی شے، مطلب، اتنا نہیں جھجک محسوس کرنی۔ ہونا یہ کہ، نہیں، اب مجھے آپ ہی نہیں، اپنی بول ہی گئی۔ بولسو تے تساں سکھسو نا، گھر جس طرح بولنے ہو فر فر، گھر تے تساں فر فر بولنے ہوسو، تے پھر اتھے کیوں تساں کی مطلب لینگویج نہیں ہوئی بول سکنے اس۔ یہ ہونا یہ کہ اساں تکنے کہ اگلا بندے کی گل سمجھ اچھنی کہ نہیں اچھنی۔ مینز اساں کدے وی باہر گچھنے آں تے زیادہ پریفرنس کس کی دینے آں کہ جیڑی ایسی لینگویج بولی گچھے جیڑی سارے کی، مطلب اس نے میننگ سمجھ اچھے۔ تے جسلے اساں یونیورسٹی وچ گل کرنے آں تے اتھے ڈفرنٹ ایریاز تو لوگ آئے ہونے۔ تے انہاں نال کانٹیکٹ، انہاں نال جسلے کمیونیکیشن کرنے آں تے ساڑا ایہہ پرپز ہونا کہ جیڑی وی گل کرنے پے انہاں کی سمجھ آ گچھے۔ تے اس لیے زیادہ پریفرنس دینے آں اردو کی، مینز اردو، اور اگر کوئی انگلش سپوکن لبھی گچھنا تے اساں انگلش وچ گل کری کنے آں۔ تساں نا تعلق کیڑے علاقے نال ہے؟ اتھے گجر خان تو۔ گجر خان تو، مطلب تساں تاں ٹپیکل پوٹھواری ہو۔ سمجھ سکنے ہو تسی۔ ہاں۔ اے دسو کہ تساں آپس وچ دوئے مطلب سہیلیاں ہوسو؟ آہو۔ کٹھیاں آئیاں وی۔ جی۔ تساں آپس وچ پوٹھواری تے نہیں بولنی؟ کوئی نہیں، کدی نہیں بولی۔ کیاں، کیا وجہ ہے؟ یہی تے اصل تے ناظرین، اصل تے چیز ہی یہی، جیڑا میرا شکوہ ہے، او یہی ہے کہ ہن مطلب انہاں نا تعلق وی پوٹھوار نال ہے، انہاں نا تعلق وی پوٹھوار نال ہے، لیکن اے یونی فیلو وی ہیں، کلاس فیلو، سارا کچھ، لیکن آپس وچ پھر وی پٹھواری نہیں بولن لگیاں۔ ہور ہی کوئی لینگویج ہوسی، یا اردو یا انگلش وچ اک دوئے نال گلاں کرسن۔ ایہی وجہ ہے کہ کیوں اساں اس طرح کرنے؟ بس اساں کمفرٹیبل نہ گل کرنے چ۔ کیاں کمفرٹیبل نہ؟ مطلب اساں اپنی مادری زبان تو اتنا دور کیاں نہ؟ اساں کی مطلب اے شرم اچھنی؟ جیڑی زیادہ ٹرینڈ چ ہوسی، اساں اوہی بولنی ہے نا۔ نہیں، اساں اے کون پروموٹ کرسی؟ جے اگر اساں لوگ اپنی زبان کی پروموٹ نہ کرساں، تے باہروں اچھی کے کوئی کرسی؟ تساں نے نزدیک؟ ہونا نا کہ اگلا بندہ اگر کسے ہور لینگویج، مطلب اس نا اگلے بندے نی تے گل ہی نہیں کیتی نا۔ او گل سمجھ سکسی یا نہیں سمجھ سکسی ساڑی گل۔ نہیں، او گل ٹھیک ہی، لیکن ہن تساں دوئے آپس وچ سہیلیاں ہو، میں تے تساں نی گل کیتی، تساں آپس وچ کیوں نہیں بولنی آئیاں؟ ایسی کیا؟ آ گچھنا کہ سوشل، مینز کہ اگے پچھے لوگ کیا سوچسن؟ اے والا فیکٹر بھی تے آ گچھنا کہ اساں کیڑی لینگویج دی بولنے پے آں۔ یعنی کہ ناظرین، انہاں نے آخنے نا مطلب، اساں دوسرے لوگاں نے بارے چ بہت زیادہ سوچنے آں، دوسرے لوگاں کی کہ او اساں نے بارے چ کیوں، اساں اے نہ سوچنے کہ اساں اپنی زبان کی پروموٹ کرساں، کدرے نہ کدرے اساں کی لوگ بہتر سمجھن کہ یار اے بندہ جڑا ہے او اپنی زبان کی نہیں بھولیا۔ اے بڑا، میں ناظرین تساں کی دساں کہ اک بڑے اساں نے، میں تساں کی گل اک دسنا، اک منٹ، اک اساں نے سیاستدان گزرے جی، اللہ پاک انہاں نا جنتاں چ گھر کرے، راجہ اشفاق سرور صاحب، مری نال انہاں نا تعلق سا، MPA سے او، لیکن ناظرین میں تکیا او جتھے وی جانے سے، تقریر کرنے سے یا کوئی گل کرنے سے تے اپنی پٹھواری زبان وچ، اپنی مری نی زبان وچ او گل کرنے سے، اور اج تک لوگ انہاں کی یاد کرنے، جس طرح میں انہاں کی یاد پیا کرنا ہے۔ تے اے تساں ماڑے نال وعدہ کرو کہ اج تو بعد تساں آپس وچ جڑا نا پٹھواری بولیا اپنی۔ اچھا، اک گل ہوئی کہ میں یونیورسٹی وچ جدوں نویں نویں آئی ہاں، تو اس لے میں، اک ٹائم آیا کہ ہاسٹل میں کوئی ایشو چلنا سا، تے میں گل کیتی فون پر نا، اس پٹھواری وچ۔ تے ماڑی کلاس فیلو سی، تو آخنی کہ اے کیڑی لینگویج ہے، اے بہوں مزے نی ہے، اس نا، مطلب، اے کیڑی لینگویج ہے، مطلب، اس طرح مزے نہیں ہے، تساں بھلی گئے ہو۔ 5 سال ہو گئے، اب تو بھول گئی۔ ناظرین، مطلب، ڈے فرسٹ اساں آئے ہاں تے اساں اپنی زبان وچ گل کیتی تے اساں کی اپریشیٹ کیتا گیا، لیکن اچانک اساں اس رنگ وچ ایسے ڈھلے، اساں اپنی زبان ہی بھلی گئے ہاں۔ جس کی ڈے فرسٹ انہاں اپریشیٹ کیتا لوگاں، او زبان اساں چھوڑ دتی تے اساں دیگر زباناں وچ آئے۔ اچھا، اے دسو، میں تساں نال اک سوال کراں جنرل نالج نا، تساں ناراض تے نہیں؟ نہیں، کیڑا سوال پچھو؟ سمپل جا سوال، اے دسو کہ پاکستان نے ریلوے اسٹیشن کتنے؟ کوئی نہیں پتا۔ ریلا نا سفر کیتا؟ کوئی نہیں کیتا۔ کیاں نہیں؟ کدی موقع نہیں لبھیا۔ چلو جی، اللہ کرے تساں کی موقع لبھے۔ چلو جی، مزید کچھ اگے جاساں، کچھ لوگاں نال گل کرساں، ماڑے نال رہے۔ پہلے ہندکو والے بھراؤ نال گل کریے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا نام ہے بھائی؟ انیس۔ انیس بھائی، اے دسو کہ اساں لوگ ہمیشہ کسے محفل وچ گئے ہاں، اساں انگلش کی پریفر کیتا، اساں ہور گلاں کیتیاں، لیکن اساں کدے وی اپنی مادری زبان کی جڑا نا اون نہیں کیتا۔ اے کیوں؟ کیا وجہ ہے؟ سر، اسی تے نہ کردے۔ اساں تے کوئی بندہ ملے تے اسی تے اپنی زبان بولنے آں، خوشی ہوندی ہے اساں۔ یار، اساں دے علاقے دا کوئی مل گیا، اساں کوئی ہندکو بولنے والا مل گیا، اساں تے خوشی ہوندی ہے، اسی تے نہ پریفر کردے اپنی زبان تو علاوہ کسی ہور۔ اچھا جی، گل اے ہے کہ او ایسی کیڑی چیز ہی کہ بنی آ کمہاراں نے، جا بڑی سرداراں نے، ایسا ڈاڈھا قہر نہیں تکیا، پانی بن انگاراں نے۔ سوری سر۔ ہیں؟ یاد نہیں آ رہا۔ یاد نہیں؟ پہلے یاد سا بچپن وچ نکیا؟ نہ، سنا ہی نہیں۔ اچھا، سنا ہے۔ کیوں نہیں سمجھ اچھنی؟ ویسے تے عام چیز ہے بڑی، مطلب کمہار بنائی، سرداراں کول پہنچی، اگے بس سمجھی جاؤ۔ تساں تاں اس طرح سوچی پئی کہ او نواں پاکستان بنان لگے ہو۔ سر، سنا نہیں نا اس طرح دا محاورہ پہلے۔ کیوں نہیں سنا اے؟ اج سنی کدے نا؟ آج سنا ہے۔ لکھی دے اے، یاد کرسو۔ سمجھ نہیں آئی پھر بھی۔ اورے آؤ۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اللہ دا۔ کیا نام ہے تساں نا؟ سہیل۔ چلو، اللہ نا شکر ہی رہنا چاہیے نا۔ بڑا ڈھلا جا آخیا نے، اللہ دا شکر ہے۔ تھوڑا چستی نال آخو نا، کیا گل ہے، گرمی زیادہ لگی ہے؟ ہاں یار، گرمی ہے۔ گرمی ہے۔ اے دسو کہ پاکستان نے ریلوے اسٹیشن کتنے ہیں؟ یہ نہیں پتا، کبھی ٹرین پہ سفر نہیں کیا۔ کیڑا علاقہ ہے تساں نا؟ نہ، اپنی زبان وچ گل کرو، اپنا علاقہ کیڑا ہے؟ سرائیکی ہے جی۔ شرمانے ہو نے سرائیکی وچ گل کرنے؟ نہیں، نہیں۔ کیوں پھر اردو بولنے پے ہو ماڑے نال؟ میں تے اپنی زبان وچ گل کرنا، تساں وی اپنی زبان وچ گل کرو۔ پتہ نہیں کہ ٹرین تے سفر نہیں کیتا کدی۔ کیاں نہیں کیتا ہے؟ جی؟ کیاں نہیں کیتا ہے ٹرین نا سفر؟ ویسے ہی۔ چنگی نہیں لگنی ٹرین؟ کبھی موقع ہی نہیں ملا۔ پھر کبھی موقع نہیں ملا۔ تساں ناظرین، ایہی چیز میں ختم کرنے نی کوشش کرنا پیا کہ مطلب پھر بھائی وچ اردو ٹچ دینے پے۔ تساں اپنی زبان بولنے شرمانے ہو؟ نہیں، وہ عادت ہو گئی، عادت بن گئی ہے نا۔ کیاں عادت بن گئی؟ سوال یہ ہے کہ اساں اپنی مادری زبان کیوں بھولنے جلنے ہیں؟ کیا وجہ ہے؟ کیونکہ اتھا سارے سرائیکی نہیں لیندے نا، ہی وجہ کولے۔ اچھا۔ ہاں، اردو ہلا ہلا تے اردو دی عادت پے گئی ہے۔ نہیں، اردو بولو، اردو اساں نی قومی زبان ہے، اردو کی بالکل پروموٹ کرنا چاہیے نا، لیکن اساں اپنی مادری زبان کیوں بھلی جلنے ہیں؟ یہ گل ہے نا، اتھا کوئی ہلیندا نہیں ول، ہی وجہ۔ دوستاں یاراں چ آپس وچ اردو بولنے ہو تساں؟ اکثر اردو ہی لیندے ہیں اتھا۔ مطلب جڑے سرائیکی ہے ہن، مطلب تساں نے بھائی ہے، سنگی ہے تساں نے، دوست ہے؟ کلاس فیلو ہے۔ کلاس فیلو ہے، انہاں نال تساں اردو بولنے ہو یا سرائیکی؟ سرائیکی اردو مکس کر لیتے ہیں۔ مکس کیوں بولنے ہو؟ جدوں آپس وچ ہونے ہو تے تاں وی اردو، تے ہور وی انگلش وی بولنے ہوسو بھجی۔ ساتھ میں جیسے یہ بھی گروپ میٹ ہے، یہ بھی ساتھ، ہاں، یہ بھی نال ہوندے نا ول، ہی وجہ کنے انہاں کو سمجھ نہیں آندی۔ انہاں کو سمجھ نہیں آندی جی۔ اے بھائی ہے جی ناظرین، جیڑا مطلب بڑے فخر نال ہندکو بولنا، اور اے فخر نال ہندکو بولنا اور میکی اس پر فخر ہے، کیونکہ جیڑا بندہ اپنی زبان کی پروموٹ کرنا نا، اپنی مادری زبان کی، بالکل او اساں نے سرا نا تاج ہے۔ اے بھائی ماڑے نال موجود ہے جی، انہاں نا تعلق سندھ نال ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، میکی تے سندھی نہیں اچھنی، تساں کی میری زبان سمجھ اچھنی؟ میں کیا آخنا؟ تھوڑی بہت آ رہی ہے، لیکن اردو میں بات کر لیں تو اچھا ہوگا۔ تساں اردو بولی کنے ہو؟ کیونکہ نہیں، آپ پوٹھواری بول رہے ہیں نا، وہ کم سمجھ میں آتی ہے، اس وجہ سے بول۔ اچھا، چلو جی، انہاں نی فرمائش ہے، میں اردو میں بات کر لیتا ہوں۔ مجھے یہ بتائیں کہ ایسی کیا وجہ ہے کہ ہم لوگ جو ہے وہ اپنی مادری زبان کو جو ہے وہ ایک سائیڈ پہ رکھتے جا رہے ہیں اور دیگر زبانوں پہ جو ہے وہ ہم لوگ عبور حاصل کرنے کی کوشش کرتے ہیں؟ اکثر ہم نے دیکھا ہے کہ اسپیشلی اسٹوڈنٹس وہ کیوں کسی بھی محفل میں جاتے ہیں تو اپنی مادری زبان کو جو ہے وہ آن کرنے سے کیوں شرماتے ہیں؟ کیا وجہ ہے ایسی؟ اس میں مطلب ایک وجہ نہیں ہو سکتی ہے، وجوہات ہیں۔ تو اس کی مین چیز ہے کہ ایک ٹرینڈ کو فالو کر رہے ہوتے ہیں اسٹوڈنٹ، ایز اے اسٹوڈنٹ تو کسی ایٹماسفیئر سے ایک سے اٹھ کے دوسری طرف آ جاتے ہیں، تو اس میں کوشش کرتے ہیں کہ ان زبانوں کو بھی بولا جائے۔ دوسری بات ہوتی ہے کہ یہ سوشل میڈیا کا انفلوئنس جو کہ برگر بوائز ٹائپ کا ہوتا ہے، تو اس کو فالو کرتے ہیں، تو اس حساب سے بھی وہ کوشش کرتے ہیں کہ جو ٹرینڈ میں ہو، جس لائک کہ یہاں پہ پوٹھواری بولتے ہیں یا کافی مری کے دوست ہیں، تو وہ بھی پھر کیپچر ہو جاتی ہے کچھ نہ کچھ چیزیں، تو اس حساب سے۔ تساں جب تک اپنی مادری زبان کی جڑا ہے اون نہ کرسو یا شرمانے رہسو، تو تساں کدے بھی جڑا ہے نا اس کی پروموٹ کرنے چ اپنا کردار ادا نہیں کری سکنے ہو۔ تو اساں کی اپنا کردار ادا کرنے کی ضرورت ہے۔ ایک ہور بھائی میرے نال موجود ہے۔ سر جی، کیا پیغام دینا چاہسو؟ سب سے پہلے تو میں ایک شاہ صاحب کا ایک شعر ہے، میں اس سے شروع کروں گا، کیونکہ زبانوں کی بات ہو رہی ہے تو وہ انہوں نے سندھی زبان کے بہت بڑے شاعر۔ صائم سدائیں کریں متھے سندھ سڪار، دوست مٹھا دلدار، عالم سب آباد کریں۔ زبانیں تو دیکھیں نا آپ، زبانیں ترقی کا ایک راستہ ہوتی ہیں، جو قومیں اپنی زبانیں، جو علاقے اے چیز ناظرین، جیڑی گل میں مطلب شروع چ وی کیتی سی کہ قوماں جدوں ترقی کرنیاں نا تے اپنی زباناں کی پروموٹ کرنے نال، اپنے کلچر کی پروموٹ کرنے نال کرنیاں۔ بڑی خوبصورت میرے اس بھرا گل کیتی۔ معذرت، میں تساں نی گل ٹوکی، جاری رکھو۔ اچھا، تو بے شک اس میں کوئی شک نہیں ہے کہ وہ قومیں ترقی کرتی ہیں جو اپنی زبان اور اپنے تہذیب و تمدن اور اپنی تاریخ جو برسوں سے، ازلوں سے جو آ رہی ہوتی ہے، اس تسلسل کو آگے لے کے چلتے ہیں، اس میں زبان بہت زیادہ اہم کردار ادا کرتی ہے۔ ایک ہور نوجوان میرے نال موجود ہے، کافی دیر تو اس طرح اشارے پئے کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے بھائی؟ علی ریاض نام ہے جی میرا۔ علی ریاض بھائی، ماشاءاللہ بڑے انرجیٹک لگنے۔ ہاں جی، میں بالکل ایسے ہاں، مینوں دسیا گیا سا کہ ہون لگا وا، انٹرویو ہون لگا، تے پھر اوہدے واسطے میں پھر جلدی آیا۔ میں آکھیا ذرا کلاس چھڈنی پئی تے میں آکھیا ذرا انٹرویو دے کے تے آواں ذرا پتہ۔ کیہڑے علاقے نال تعلق ہے؟ میرا چیچہ وطنی تو تعلق ہے جی۔ ماشاءاللہ جی، میں میاں چنوں نا نال پر ہے۔ تے پھر تے اپنا علاقہ سیم سیم ہو گیا۔ تے پھر آپاں نوں پنجابی چ گل کرنی چاہیدی۔ میں تے اصل وچ میں چونکہ پوٹھواری نال پروگرام کرنا تے اس واسطے میں پنجابی بولی کنا۔ میں بڑی اچھی پنجابی بول لیندا، لیکن گل ایہہ ہے کہ ہن پنجابی میں بول نہ سکنا، میرا پروگرام پوٹھواری چ ہے۔ ایہہ دسو کہ کیوں اساں شرمانے آں اپنی زبان بولنے آں؟ نہیں، میں تے آکھدا کہ شرمانا نہیں چاہیدا، کیونکہ جیہڑی ساڈی اپنی زبان ہے۔ پہلے ایک منٹ، معذرت۔ ہاں جی۔ ادھر کیا ہے، مکی دسو۔ نہیں، ادھر کچھ نہیں ہے۔ او کیا شے ہے ادھر؟ نہیں، ہن میں تساں ادھر تکنا ہے، می تکو اتھے، می تکو۔ چلو۔ میں تے کدے نہیں شرمایا، جیہڑی زبان ہوندی ہے، میں تے اسے وچ ہی گل کردا، جیہڑی اپنی مادری زبان ہے۔ یعنی دوستاں نال جتھے کوئی بہت زیادہ جا کے اردو بولنی پیندی ہے، اتھے جا کے اردو بولنا۔ میں پنجابی دے وچ شاعری وی کردا۔ انور مسعود صاحب کہندے نے کہ اک بندہ بنین ویچ رہیا ہوندا ہے تے او بنین ذرا تھوڑے جے مختلف انداز نال ویچدا ہے۔ او آہدا کہ بنین لین جاندے ہو، بنین لے کے آندے ہو، پاندے ہو تے پیندی نہیں، پے جائے تے لہندی نہیں، لہہ جائے تے دوجی واری پان جوگی رہندی نہیں۔ تے بنین میں دیاں گا۔ بنین میں دیاں گا، بنین میں دیاں گا، پاؤ گے تے پے جائے، لاہو گے تے لہہ جائے، لہہ جائے تے دوجی واری پان جوگی رہ جائے۔ بنین میری ودھیا، بنین میری ٹاپ دی، بچیاں نوں وڈی آندی، بچیاں نوں پوری آوے چھوٹیاں دے ناپ دی۔ تے شے ہووے اصلی تے منہ پئی بولدی، دھپ نال گوڑی لگے رسی اتے ڈولدی۔ تے جنے چاہے وڑے تسی اس نوں ہنڈا لو، پھر بھاویں بچیاں دا جانگیا بنا لو۔ پھر بھاویں بچیاں دا جانگیا بنا لو۔ بھاویں ٹاکی بنائی گھنو۔ اے گھراں چ پوچا مار۔ او تے تہاڈی پھر مرضی ہے نا۔ ایک ہور بھائی میرے نال موجود ہے جی، اے وی شاعر، واہ۔ ناظرین، یونیورسٹی تے نہ ہوئی نا، پھر شاعری گھر ہوئی گیا۔ اتھے بڑے بڑے شاعر پیدا ہوسن اس یونیورسٹی چوں۔ اور انشاءاللہ ایہی اساں نا مستقبل ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کچھ کھایا پیا وی کرو نا۔ کھانے پینے ہیں۔ کیا کھانے پینے ہو؟ بہوں کمزور جی ہو جی۔ سارا کچھ کھا۔ کیہڑے علاقے نال تعلق ہے؟ اٹک نا۔ ماشاءاللہ، اے نزدیک ہی ہو۔ جی، جی۔ کیہڑی زبان بولنا پسند کرنے ہو؟ سچی گل کرے، جھوٹ نہ مارے۔ ہندکو زبان بولنا پسند کرنے جی، اتھے جیہڑی اٹک نی اپنی کیمل پوری بولی اساں آکھے وینی۔ کیوں؟ میں سنیا شاعر ہو۔ جی، شاعر ہاں۔ شعر سناؤ۔ میں اردو چ شاعری کرنا، اردو چ سنا۔ اردو سناؤ نا، شعر تے اردو، پوٹھواری، پنجابی، پشتو ساریاں چ سننے چاہیے۔ سناؤ۔ یوں مجھے چھوڑ کے بے تاب کہاں جاتے ہیں، یوں مجھے چھوڑ کے بے تاب کہاں جاتے ہیں، سوچتا ہوں میرے احباب کہاں جاتے ہیں۔ چاند جیسے ہی اترتا ہے میرے کمرے میں، نیند جاتی ہے کہاں، خواب کہاں جاتے ہیں۔ چاند جیسے ہی اترتا ہے میرے کمرے میں۔ ناظرین، ویہڑے چن لہنا تے سنیا سا، بھائی ہوراں ڈائریکٹ کمرے چ لایا ہے۔ واہ، کیا بات ہے بھائی۔ میں نا جی چھا کے تساں، پروفیسر صاحب میرے نال موجود ہے، انہاں نال گل کرنے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر جی، یہ دسو کہ کیہڑے علاقے نال تعلق ہے؟ میرا تعلق چمن سے ہے، بلوچستان کا دور دراز علاقہ ہے۔ افغانستان سے آدھا کلومیٹر میرا گھر ہے۔ اچھا، یہ دسو کہ میری زبان تساں کی سمجھ آنی ہے؟ بالکل سمجھ آنی ہے۔ ناظرین، اے چیز میں چاہنا ہاں کہ مطلب میں گل کرنا پوٹھواری چ، انہاں نا چمن نال تعلق ہے، بلوچستان نال، لیکن میری گل انہاں کی سمجھ آنی ہے، جیہڑی کہ بڑی خوش آئند گل ہے۔ سر جی، اساں نا ٹاپک ہی اج یہ ہے کہ اساں لوگ کیوں اپنی مادری زبان کی بالائے طاق رکھ کے باقی زبان کی جیہڑا نا گوریاں نی زبان کی پروموٹ کرنے آستے انگلش زیادہ بولنے پر اساں فخر محسوس کرنے آں، کیوں ہے، کیا وجہ ہے ایسی؟ اس کی وجہ یہ، میں یہ سمجھتا ہوں کہ ہمارے یہاں جو مختلف زبانوں کا کلچر ہے نا، اس کو پروموٹ نہیں کیا گیا ابھی تک۔ ہونا یہ چاہیے تھا کہ جو مختلف صوبے ہمارے، وہ صوبے صرف شناخت کے لیے ہیں، لیکن ان میں کوئی تفریق نہیں ہے۔ سارے ہمارے صوبے ہیں، ہمارے پاکستان کے صوبے ہیں، سارے ہمارے بھائی ہیں۔ میں خود بذات خود جو ہے نا چاروں صوبوں میں پڑھا ہوں، تین صوبوں میں، سوری، میں پڑھائی کی ہے۔ میں نے سندھ میں بھی پڑھائی کی ہے، پنجاب میں بھی کی ہے، بلوچستان میں بھی کی ہے۔ کسی نے انگلش میں ترقی نہیں کی، کسی نے اردو میں ترقی نہیں کی، کسی نے عربی میں ترقی نہیں کی۔ کی ہے انہوں نے جو بھی ترقی کی، وہ ساری اپنی زبان میں سارا علم ٹرانسفر کیا اور وہی بچوں کو پڑھاتے ہیں، وہی لے کے وہ آگے چلتے ہیں۔ تو ہمیں چاہیے کہ ہم اپنی زبانوں کو، مقامی زبانوں کو بھی، اردو زبان، یہ ساری ہماری زبانیں، آپ نے سیکھنی ہے، سیکھیں، تاکہ آپ کا ایک دوسرے کے ساتھ رابطے میں جو ہے نا وہ آسانی ہو اور ایک دوسرے کو سمجھ سکیں آپ۔ بڑی خوبصورت گل، ناظرین، پروفیسر صاحب کیتی ہے کہ جس ٹائم تساں کسے وی علاقے نے اندر جاسو، اپنی زبان بولسو، دوسرے نی زبان سکھنے نی کوشش کرسو، کلچر اپنے کی جیہڑا تساں اون کرسو، تے فیر تساں کی بالکل اپنے لباس نال وی محبت ہوسی، فیر تساں کی جیہڑا ہے اپنی زبان نال وی محبت ہوسی۔ ایہی اساں نی کوشش ہی، ایہی اساں نی ایک چھوٹی جی چنگاری ہے جیہڑی اساں لے کے چلے آں کہ اساں لوگاں کی اور اسپیشلی نوجواناں کی، کیونکہ نوجوان اس ملک نا اثاثہ ہے، اس ملک نا مستقبل ہے۔ اور اگر اے اساں نی، میری، تساں نی، اساں ساریاں نی ذمہ داری ہے، اور باقاعدہ طور پر حکومت پاکستان کی وی اے چاہینا کہ او اس چیز اپر جیہڑا ہے او فوکس کرے کہ اساں کی جیہڑا ہے او اپنی مادری زبان کی بھلنا نہیں چاہینا اور اساں کی اس اپر بولی کے فخر محسوس کرنا چاہینا۔